yàlla yaa man la. alhamdulilah nañ sant yàlla bu baax bi ñu suñu borom boole Sëriñ Tuubaa ñuy cër bu mën fekk tey kaw suufa kaw ak loolu àllaaxira nañ sant bu baax a baax a baax nag sant Sëriñ Tuubaa rek sant Sëriñ Tuubaa محمدا وآله وصحبه والأنبياء واذكرته المقدمات ربيا وهو الذي سميته أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ñu ngi wax asalaamaaleykum wa rahmatullahi taala wa barakaatuhu di sant yàlla di julli ci yonent bi sallallahu alayhi wa sallam di jaajëfal Sëñ Tuuba di jaraw lakal Cheikh Ibra waaw bés bi moom bési ñaan la dañ koy defar suñ waajur yi ak suñ rakk yeeg mbokk yi jiitu yëpp muy bés boo xam ne dañ koo yàgga taxaw waaw di ko defal suñuy waajur di ko àndaa Sëñ Xaadim Géey xam naa ñaar fukki at yi bu matutee tamit jege na ko waaw kon ñu ngi koy sant di sant ñëpp rek waaye sant bi ci moom la gën a ëppee moom mi nga xam ne day jóg Touba di ñëw di ma fekk si fii di bokk ak man ñaan bi mënuma koo fay dama koy ñaanal fan bu gudd ak wér xéewal yu bare yàlla wéral ciram yi daal di ñu ko sàmmal laaxal ñu ko fu aaxa yaagut waaw liñ am rek ñu bokk ko ak moom jërëjëf bés bi bu egsee li may yëg moom mooy sant borom bi rek waaw damay yëg sant borom bi waaw ñaani waajur la waaye dañ ci ànd ak tawfiix tamit xam ne waajur yu jiitu ngay taxawal lu mel nii dañ koy yëg waaw di ñaan aji jiitu yi yàlla xaraleen àjjana ñu ngi tëdd ca suufi Touba teeru leen ñu wétali koog Seexul Xadim waaye yëg-yëg boo xam ne lay am moom xel bu dal rek lay àndal kooku moom dañ koy ñaanal fan bu gudd juba waaw dañ koy ñaanal fan bu gudd ak wér waaw sagal nañu sigil nañu bés bi lu mu xat-xat ñëw na fi te at bu ne day ñëw teew fii ñaanal ma ñu dugg ci bisimilah rahmaani rahim yeggale ko ci alhamdulilah rabil alamin bu njëkk bi Sëñ Xaadim bu ñëwee sama jàng bi rek lay ñëw ñaanal sama waajur daal di dellu ba daaw mu toftal ci Sëñ Murtada nga xam ne daal mooy sama jëwrin moo jiitu sax xam naa bési rek su ma jëlee ajuma Sëñ Murtada tegu ci ma fatixul bisri ànd suxali njaareem tegu ci loolu yëpp yokkute bés bi la rek waaw lépp yokkute bés bi la waaye Sëñ Murtada moom ñun mënuñ koo fay sagi muriti la suñ sag la lu xew mu ngi ceeg ñun kon jóob na dundam dajut lu mu dund rek xeem nañ ko barke yàlla ak yonent bi barke Cheikhul Khadim waaw site bi ñu wax leeral xasida TV moom ñun mbégte rek lañ ci am leeral moom mooy lépp rek lu leen dem rek mu leeral ko kon ñu ngi ñaan site bi mu dem ca kanam ak kanam yokk bu baax a baax ba am ay employés yoo xam ne da ngeen di leen jël ñu liggéey loolu la ñuy ñaanal site bi waaw di gis nañ ne suñ noppal la léegi loo xewle mu ñëw defal la ko direct loolu moom ñu ngi ciy sant bu baax a baax nga xam ne dara du ñu ump ci murit gi kon ñu ngi sant bu baax di gërëm bu baax jërëjëf yu bare waaw ñu ngi la koy ñaanal di ko ñaanal njaboot yi yëpp waaw di ñaanal sama mbokk yëpp nga xam ne ñoom laa bokkal bés bi waaw sama rakk bu góor gi moom laa fi nekkal ak samay rek yu jigéen ak samay doom maa ngi ñaanal ñëpp ñu nekk bitim réew nga xam ne ñoom moom lu jag fii ñoo ko jagal maa ngi leen di ñaanal di leen sant di leen gërëm di gërëm mbokku taalibe yëpp ma faatixul bisri soppe Sëñ وصلى الله على سيدنا محمد وسلم تسليما سبح تقي أبواب كل نعيم
تجود بالدرهم والدينار سبح تقي أبواب كل نار تجود بالدرهم والدينار سبح تقي أبواب كل نار تجود بالدرهم والدينار تفيد كل من لها تدبرا بكنزي الدارين عيش تبرا تمنح أبواب الجحيم سبعا ممن تدبر وتنمي نفعا تقود كل منية تفيد لكل من يعدي ويستفيد تطرد أنخارها اللعينا بالنفي عادل يسل معينا تجود بالحلوم والأحمال خائدة للشغل والآمال تحين خارعا على العجات وتنقص الأبناء كالسوجات تكفي الغداء والجوع والوباء كما تلين من أبى إباء تزيد عقلا وترد درارا عمن يلازم وتكفي الخررا تيسر العسير تكسر الثواب في كل باء وتحديل الثواب تقول من لازم للخير كما تنجي من جميع الدير تفتح أبواب الجنان تكرم جناب من يقرأ فيكرم تجود بالصفاء من كل مراد كما لخارئ تجود بالخلات تدفهم كيد الكائدين تنمي خارئا خير جزاء وخني تكسر خيرات ديور تبدي من رام أن يسلم يسب الفردي تقود من يقرأ حال المنيا وللأولى تخرجه من مريا
تهجم أفواه سوي الإفساد وتعصم المبيع من كساد تنير قلب كل ذي صلاح تنيل الأجر مع الفلاح منية العلاجة تخد بلا شك ومن لم يتلها لن يقبلا ومن تلاها مخلصا لوجه من أرسلا فاس بأجر ومن بها دخل في أمر فلا يكون خائبا ولا منسفلا ومن بها رام حسيسا نالو من مطلق أبدني جمال ومن تلاها في اتباع يجري عند كريم معتق لم يحجري ومن تلاها وهو ستقائي نال رداء من جاد للبقاء صلى وسلم على محمد وآله وصحبه والحمد من جعل القرآن حين أنزلا من لوح في يد روح النسلا من جعل القرآن حين أنزلا من لوح في يد روح نسلا صلى وسلم عليهم الجميل وكان لي بفضلي عيش أميل صلى عليهما بآل المصطفى وسعدي وكل من نال استفاء صلى وسلم على الجميع خير سكور رافع سميع وأفضل الصلاة مع خير سلام عليما كما فاد بالكلام وأفضل الصلاة مع خير سلام عليما كما أفاد بالكلام وأفضل الصلاة مع خير سلام عليما كما أفاد بالكلام آمين يا رب العالمين بسم الله الرحمن الرحيم من جاء بالحسنة فله خير منها على بفضل الله ما كان يستهان وسيري له من قبل بالمنتقى انتهى ملكت بفضل الله
كان يستهاب وسيري لو من خبل بالمنتقى انتهى نعتني بلا وعد مسرة من الله والمختار والبشر ما انتهى جنابي بنور الله ربي منور ولله في الدارين شؤل ومنتهى إذا ما جرى فكري إلى الآي ساعة أتاني نوال من إلهي منبها أبى الله إلا كون عمري مؤدما بسكر حكيم قد حماني ونبها بدا لي كأن الله جل جلاله حباني بسكر الله يجاري مسبها ألم تر أن الله أرسى بذكره مسيلمة الكذاب إذ جاء وسبها لقرآن ربي سر خير مساشق مجاريه دحا جليلا ومكرها عقى الخمر ألفاسا أسعد فتوحه وأدبر عن ذكر حكيم وكرها سيدرون حمد إلهي وجاره خديم رسول الله دردا مسبيا سيدرون حمد إلهي وجاره خديم رسول الله دردا مسبيا سيدرون حمد الإلهي وجاره خديم رسول الله دردا مسبيا نعنا ونعوي بدرد المسيحات بدايين الحيصوم والكبر صفحات هدمت بناء الله بالحق مادحا لسكر حكيم ومن فر الحمق نسيان ترد مكاتبي ذوي الريب واللقاء وربي وداهم لي سرورا منزها فررت إلى المولى البديع وخادني بيانا ونحوا للمسايا موجها لربي حرودي ما بياني
بسكره وكل لربي بالمخفى توجها أدعيني إلهي عاميا مدرة ولي خاد في الدارين ما شئت أوجها خرجت بفضل الله من كل مفسد وربي كفاني كل ما أنخدنا يقود لي الباخي مواهب مكرم ورقى بما لختار فضلا سوي النوار رفضت اختياري باختيار الذي له بقائي بلا ضري وأمري تجرى بلادي وقلبي وروحي وجسدي لباخ قريب لي بقائي جرى نادي إلهي حل سوى تداخلي وعند الغداء في البار أرديت مدرحات هداني بالماء المسيح في الغداء وسيري به لله دون المرى انتهى أديم شكر الله شكرا مخلدا ولي خال رب البسر والبسر منتهى أديم شكر الله شكرا مخلدا ولي خال رب البسر والبسر منتهى آمين يا رب العالمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ليكن ربي فيما سأولنا لك دار
المراد
يا المكينة وفقري وروتي وجليسي بأعاديس المساء يا المكينة يا ميراث وتبان قد وداهم بنور العاقل يقينا حبي إني حبي
والتغى يغدي فار
ذاكرين خذونا
خير سرى سال خير مؤمن من منايك تورا وحنيني عن أسوأ شوق دمينا من منايك تكمل عقلي وعلمي وسيا
Hãy subscribe cho kênh Ghiền Mì Gõ để không bỏ lỡ
magal maam Cheikh Anta Mbacke borom Daaru Salaam ma gaawan di leen taxaw ci kaw magal ko jar na ko ko anta barke budul dan ko Daaru Seko Ahmad Musa'i Darul Halim fil Quran lapidina jaya fatuba Dar es Salaam akmana
Come
باقي مبين الله يعني من صحبه جاء الحق للحق في صحبه بعقل مبين الله عني من صحبه جاء الحق وللحق في صحبه بعقل مبين الله جاء الحق قل الحق في سعده بعقل مبين الله وعني من سعده جاء الحق قل الحق في سعده بعقل مبين الله نرجو من الله رحمة وننجو به دنيا وأخرى من الكرب نرجو من الله رحمة وننجو به دنيا وفزنا نفل وفي جلده وفزنا في كل
Karama
Yeah.
Somebody hold me like you. alhamdulilah na sant yàlla bu baax bi ñu suñu borom boole Sëriñ Tuubaa ñuy cër bu ma fekk tey kaw foofa kaw ak doon àllaaxira man sant bu baax a baax a baax nag sant Sëriñ Tuubaa rek sant Sëriñ Tuubaa محمدا وآله وصحبه والأنبياء واذكرته المقدمات ربيا